جو پوئين سال نٽ هنيا، هي نٽ ڪير ڪڍي ويو؟ هي جيڪي مهمان اچن وڃن ٿا نه، اهي انهن مان ڪنهن ۾ شڪ آ. بس يار. ڪون؟ ڪون هي ڀائي؟ مان. ڪون مان؟ ڪون؟ ساڳيو ڀاء. ڪون ساڳيو؟ مان. آ رها هون آ رها هون آ رها هون ڀاء آ رها هون. اچ ڀاء. ڀڃو ڪنهن ڪيا دروازا. اچ اچ. السلام عليڪم. ڪتو ڪتو هوندو آ. ڳالهه ته ٻڌ تو جهڙا مهمان اسان ڏي اچن وڃن ٿا پوء اڳئين دفعي به تون آئين نٽ کڻي ويو آهين نه تون هن جا. مان سائين ريموٽ جا نٽ ڇا ڪندس. بابا هاڻي ڳالهه ٻڌ منهنجا سدورا مان وڃان ٿو ريموٽ ٺاهرائڻ منهنجي ٽي وي خراب آ ٺيڪ آ. پوء ائين مان آيس مڙئي تو وٽ جهٽ ويهان. هڪڙي ڳالهه ٻڌين عقل سکندو ڪر حڪومت پابندي هنئي آ مهمانن تي. مهمانن تي؟ ها. ته جيڪو به مهمان ڪيڏي اچي ته فوري طور تي ون ٽو ٿري ٽو four تي اسان کي ٿاڻي تي اطلاع ڪرائي. ون فائيو تي ڪبو آ نه. هاڻي نمبر مٽايو اٿن توهان جهڙن چرين جي ڪري توهان جا اچو وڃو ٿا نه ماڻهن تي سمجهو پوء توهان به هلو بس سٺي ڳالهه ناهي مان ٻي ڳالهه ناهي سهڻو سيبتو آ سلڇڻو آ ها اهو آهي. هڪ ها گهر وارن منهنجي مٿان سختي ڪئي آ. تنهنجي مٿان؟ ها. ڇو؟ هاڻي ڪهڙو ڳالهه ٻڌايان. ڪيمرائون لڳ ڳجهيون ڪيمرائون اٿئون ته توڏي گهڻا ماڻهو اچن وڃن ٿا نه جيڪي به اپڊيٽ هوندي اسان تنهنجي سي سي ٽي وي ۾ ڏسنداسين ان جي ڪري چيو اٿئون اڪيلو رهڻو ٿي ته رهو نه ته موٽي ڪري اچو شڪارپور ضرورت ناهي ان جي ڪري توهان جي ڪري مان ذليل ٿو ٿيان مان توهان کي ٺيڪ ها الله خير ڪندو پر مان ها بس توهان بس وڃو مون کي نه مان هاڻ مجبور توکي نٿو ڪرڻ چاهيان مسئلا آهن هر ڪنهن سان توسان ڪو مسئلو ٿئي مان هي فروٽ ورتو مان چيو گڏجي کائون ها پر هاڻ تون چئين ٿو مهمان آ ۽ ڪيمرائون لڳل آهن ڪاٿي هوٽل تي مان کائي ٿو وٺان. ڪا به ويهه تون هڪڙو منٽ ائين تڪڙ ڇو ٿو ڪرين. ڪيمرائون لڳل آهن سي مان هونء اڪيلو ويٺو آهيان بور ٿيان پيو رموٽ ٺاهيان پيو هن ايل سي ڊي واري چيو مين پهلي دوسري ڪي ٽي وي بنائون گا ڦر آپ ڪي بنائون گا ايڪ گهنٽا لگي گا. جيسين ته هڪ ٻئي سان ڪچهري به ڪيون منهنجو به ٽائيم پاس ٿي ويندو. پوليس جو نوٽيفڪيشن نه هلائي چئين ٿو مهمان مان فون ئي نه ڪندم نه پوليس وارن ڏي ته ميري پاس مهمان آيا مجهي تنگ ڪر رها هي اس ڪو گرفتار ڪرو مان ڪندم ئي نه مان ڪندم ته ڪجهه ٿيندو نه. تون بس مان چوانء ٿو نه تون مون سان هل ڪجهه به مسئلو نه ٿيندو فروٽ به کائون ٿا جهٽ پوء وري تون به گهر مان به پنهنجي ڪم سان. پوء ڪيمرائون جيڪي لڳل اٿئي. ڪيمرائن جو بٽڻ بند ٿا ڪري ڇڏيون حاجي گهراڻن کي ڪهڙي خبر ته ماڙي ڪير آيو آ. هي اٿئي تازو صوف ۽ ڪيلا. الائي ڇو فروٽ وري مون کي ورتو اٿئي. ها هڪڙو منٽ هي ته رکان. ڇا سائين؟ فروٽ ته ڏي نه. فروٽ ته کنيو ٿا. مان کڻي هلان مان ٿڪي ويٺي پئي هل. هي ڇا مٽي آئي ٿي تيرا ڪپڙا ته هڪڙو منٽ. هيڏو کن پيو هڪڙو. هلو ٻڌئي سائين مان خبر اٿو منهنجا هر مهيني معنيٰ جناح اسپتال ۾ آغا خان ۾ مريض ايندا آهن نه پوء فروٽ وٺي ويندو آهيان پوء هاڻي وري مان معنيٰ تنهنجو هي فليٽ آهي نه سمجهو هي به مان اسپتال سمجهي ايندو آهيان ته ڪجهه نه ڪجهه وٺي وڃان. نه نه سٺي ڳالهه آهي الله يقين ڪر مون کي گهران سختي نه ٿئي ها نه ته مان توکي چوان رات رهه بس سختي جي مٿان رهان. نه نه ها ڪر فائدو نه نه مذاق ڪيو هي بليڪ ميل نه مذاق ڪيو هي سمجهه ته مان هي سمجهه تو سان عيادت ڪرڻ آيو آهيان. ٻيو خير آ امان آ خوش آ. الائي جيڪو رابطو نه ٿيو آ. مان چيم فروٽ کائي جلدي ڪيم متان وري ٽي وي وارو فون ڪري. بجلي هلي ويندي. بجلي به هلي ويندي وري به هو ايندو ته وري تون مان وري ڳالهه اڌ ۾ ٿي ويندي. کڻي آ. کڻي ته ڇري. ها ها ڇري کڻي آ ڇا. ڇري بابا هڻندي منهن ۾ ڇا ٿيو اٿئي. هي پوڙ ناهي جو هارجي پوندو فروٽ آ. تون گدلو آ نه ڪين ڪندين ان جي ڪري توهان کي تميز ناهي. هي آيا سيف ڀائي صاحب. يي ڪيچ يي ديکو يي ديکو دير سي کائون گا يي وري رات ڪو کائون گا يي ديکو يي مين رات کائون گا باقي يي ابي کائين گي. هي ته اها ڪيلا. مين ڀي ايڪ the دو کيسي ۾ رکون نهين. رک. هي مان تنهنجي لاء آندا آهن. ڇا؟ هي خيچر ڪئي. واپس ڪيو هجي هن لاء فروٽ. يي دير سي کائون گا اڪيلا آئون گا. مان فروٽ واپس کڻي ايندومانء. نهين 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 ڪٽي تون. نه نه هي ڌوئي آ ڌوئي آ. نه ڪيلن کي ڌوئبو ٿورئي آ هن کي نه کيلي هي ته ڌوتل آ پهرين دفعي جي آهي. هي ته لائيندا. ها ها. مان وري ڪيلا ڌوئي پوء کارائيندومانء. يعني مين هيل مين نه جو ظلم ڪيان. ها. هيل مين. ڪاڏي مينهن ڏي ويو هليو؟ خبر اٿئي منهنجي عادت اٿئي معنيٰ اڌ ڪيلو کائي اڌ ڇڏي ڏيندو آهيان رکندو آهيان رکندو آهيان اڌ معنيٰ ڪيلو گهڻو آهي نه. نه پٽو پٽ پٽ. ٻڌئي کاڌو اٿئي صبح مٺو هوندو اٿئي. ايسي ويڊيو فروٽ واري روز بنايا ڪرو کاڪي ته فروٽ ته کائون گي. ها ها اهي مڙئي ڏارو ڏيندا هئاسين پيا 200-300 اسين ويڊيو ڏسي صحيح آ کڻ. واه فروٽ سائين فروٽ ۾ ڊاڪٽر چون ٿا روز توهان صبح جو نيراني ايپل کائو نه توهان بيماري نه ٿيندو. اسان کي وري چوندا آهن روز صوف کائو. ها. ايپل ٿوڪ بولتي. ها ها. اوڪي ته هي ته هي ڪم ٿي ويو معنيٰ. فل چاٽ آهي. نه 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 هي مذاق ۾ ڪيا هي. پهريون دفعو پنهنجي هٿ سان وڍي ڏنو ٿي. ها يار اهو اصل ۾ تون گهڻو ٿو کائي وڃين نه انهي ڪري ڪٽي هيئن ڪري معنيٰ ٻه توکي ڏي هڪڙو مان پاڻ. اها فروٽ هضم ٿي ويو آهي. آهي مزو آهي. مطمئن آهي نه؟ هل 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 نڪر نڪرڻ جي ڪر. هي همراهه جيڪو مليو نه ان اسان کي ڏٺو آهي. هن وٽ ٿاڻي تي ڪجهه ٻڌائي ته هن وٽ مهمان آيو آهي. ٻئي جيل ۾ ٿي هونداسين. ڇو؟ ٻڌائين نه پاڙي واري ڏٺو نه چريا. تون به هل، هي کڻ قلم، هاڻ آهي ڪجهه ڪونه، هاڻ ڇا تي ڪچهري ڪيون؟ هاڻ بورڊ نه تون مون کي ٿو وڻين نه مان توکي ٿو وڻان، هي ٿيلهيون ٻيلهيون کڻ ۽ هي هل، ٺيڪ آ؟ مان ويهان ٿوري دير. مان بٽڻ به ته آن ڪيان نه سي سي ٽي وي جو، گهر وارا چوندا ته ڇو بند ڪري ڇڏيو ٿي، ڪير آيو هي، پڇا ٻڇا ٿي ٿي نه، پوء ان جي ڪري اهو به کولڻو آ، مون کي ننڊ به اچي ٿي، توکي رهڻ لاء رهايان، اڳي دفعي ٻه ٽي دفعا دوست آيا، مان جا 2000 فرج جي مٿان پيا اهي کڻي ويا. تون سمهي رهو ڀلي سائين نه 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 فروٽ کارائي ڪري آهستي آهستي جاء نه ويهڻ جي جاء ڪري سمهڻ جي ڪندي چالاڪي نه ڪر. سمهارو تون سمهه ڀلي. نه مان ته سمهندو نه منهنجو گهر آ مان سمهان ننڊ ڪيان تڙ ڪيان منهنجي مرضي. پوء تون سمهه نه. نه نه بحث نه ڪر جيڪو ٿيو سو گذريو وري نئين ڪنهن ايپيسوڊ تان اچجانء. تون سمهه مان هن ڪمري ۾ ويهان ٿو. نه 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 مان نه ڪجهه ٽپڙ چوري ٿي وڃن ٽي وي پئي آ اڳ ۾ ئي رموٽ جا الائي ڪنهن نٽ چورائي ويا ڇو ڀا. يار اها وڏي چوري آ ڪنهن ڪئي آ. ڪنهن به ڪئي آ توهان جهڙن ماڻهن ڪئي آ اچن وڃن ٿا مان هيڏي هوڏي وڃان ٿو کيسي ۾ وجهن ٿا چارجر کڻي ويا آهن سمجهي لائيٽر کڻي ويا منهنجو ايسٽري کڻي ويا سمجهي سمهڻ جي معتبري نه ڪر هاڻي جيڪو به ٿيو نه تنهنجي منهنجي وچ ۾ اهو سڀ ڪجهه وساري ڇڏ معنيٰ اسان جي وچ ۾ ڪجهه ٿيو ئي نه هو ٻڌاء. هي فروٽ هي ته. چپ تون ڇڏيس مان اهي پليٽان به ڌوئڻيون مون کي ٽي وي واري ڏي به وڃڻو آهي ننڊ ڪرڻي آهي الائي به کوڙ ڪم. ابا رموٽ جا نٽ ڪنهن ڪڍيا هوندا. اچ پگهر ٿي ويو آهيان اچ بس ڇڏيس تون ڇڏيس بس. مان ويهان ٿوري نه بابا نه چيومانء نه ضد نه ڪر نه ڪتي واري. ڪتي واري. بس هل هل اسان صبح رات سڄي رات بجلي نه هئي نه ننڊ ٿي اچي. اوجاڳا ٿي هاڻ ٺيڪ آ سڀاڻي هلنداسين سڀاڻي سي وي تي نه ملنداسين. جا مين سو رها هون هل ڙي هل سو رها هون. Good night. Success success I love you fruit.